السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. قېرىنداشلار، بۈگۈن بۇ مەنزىرىنى كۆرۈپ ناھايىتى خۇرسەن بولدۇم. ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. ئاللا قەلبىمىزنى ئىمان، ئىسلام بىلەن، خۇلۇس نىيەت بىلەن، ياخشىلىق بىلەن نۇرلاندۇرسۇن. ھەر دائىم بىر-بىرىمىزنى سۆيىدىغان، بىر-بىرىمىزنى قوللايدىغان، بىر-بىرىمىزنى قۇچاقلايدىغان سالىھ، مۇتتەقى مۆمىنلەرنىڭ جۈملىسىدىن قىلىۋەتسۇن ئاللا پەرۋەردىگارىم. ئالدى بىلەن سىلەرگە رەھمىتىمىزنى بىلدۈرۈش بىلەن بىرگە، تۆۋەندە شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇر سوتى ئېچىلىۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا قاتناشقان، بۇنىڭغا گۇۋاھلىق بەرگەن، بۇ پائالىيەتكە يېتەكچىلىك قىلغان بارلىق شەرقىي تۈركىستاندىكى مۇھاجىرەتتە ياشاۋاتقان رەھبەرلىككە، قېرىنداشلارغا ئاللانىڭ سالامى، رەھمىتى ۋە مەغپىرىتى بولسۇن. بۈگۈن بۇ ئىشتىن خىتاي قاتتىق راھەتسىزلەندى. چۈنكى ھەقىقەت زالىمنى، ناھەقىقەتنى، زۇلۇمنى قولىغا ھېچنېمە ئالماي تۇرۇپ قورقۇتالايدۇ. چۈنكى خىتاي شەرقىي تۈركىستاندا بىر جىنايەتلەرنى ئىشلەۋاتىدۇ. خىتاي دېگەن گەپ ئۆزى جىنايەتچى دېگەن گەپ، باشقا مەنىسى يوق. ئېنىڭدىن تاشقىرى، ئېنىڭ تەبىئىتى جىنايەت بىلەن، شۇملۇق بىلەن، يامان نىيەت، يامان غەرەز بىلەن تولاپ تىققان ۋۇجۇدى بولغانلىقى ئۈچۈن نەگە بارسا شۇملۇق قىلىدۇ. بۇ شۇملۇققا قارىتا كىشىلەر باھا بەرگەن زامانلا ئىچى پۇشىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن بۇ سوتتىن خىتاينىڭ نارازى بولغانلىقى بىزنىڭ خۇرسەن بولغانلىقىمىزنىڭ ئىپادىسى. شۇنىڭ بىلەن بىرگە، خىتاي بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدا خىتاينى راھەتسىز قىلغان، بىزنى مەمنۇن قىلىدىغان مەسىلىنىڭ تۈگۈنى نېمە؟ خىتاي بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدىكى زىددىيەت نېمە؟ خىتاي دەپتۇ، بۇ ئۇيغۇرلارغا دەيمەن. بىزدەك ياخشىلىق قىلغانلار يوق. بىز ئەڭ ياخشىلىق قىلغانلار دەپتۇ. ئەي خىتاي! ياخشىلىق ئاشۇ ياخشىلىقمۇ؟ ئىنسانلارغا باسقۇنچىلىق قىلىشىڭ، خانىم-قىزلارنى دەپسەندە قىلىشىڭ، ياشلىرىمىزنى سولىشىڭ، ئۆلتۈرۈشۈڭ، ئالىملارنى، ئەدىبلەرنى، شائىرلارنى، سەنئەتچىلەرنى تۈرمىگە سولىشىڭ ۋە ئۆلتۈرۈشۈڭدىن ئىبارەت بۇ جىنايەت سېنىڭ ياخشىلىقىڭمۇ؟ ئۇ ياخشىلىققا بىز چوڭ نەپرەت ئوقۇيمىز، لەنەت ئوقۇيمىز. بۇ ياخشىلىقنى بىزگە قىلماسلىقىڭ ئۈچۈن تەشەببۇس قىلىمىز ۋە شۇنىڭ بىلەن بىرگە سېنىڭ خىتاي بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدا كۈرەش، ئاچ قېلىش كۈرىشى ئەمەس، قېرىنداشلار. يالىڭاچ قېلىش كۈرىشىمۇ ئەمەس. تاياق يېيىش، يېمەسلىك كۈرىشىمۇ ئەمەس. زۇلۇمغا قارشى تۇرۇش، تۇرماسلىق كۈرىشىمۇ ئەمەس. كامپ كۈرىشىمۇ ئەمەس. ئۇرۇق-تۇغقانلار كۈرىشىمۇ ئەمەس. كۈرەشنىڭ تۈپ نېگىزى، تۈپ مەنبىيى خىتاينىڭ شەرقىي تۈركىستان جۇغراپىيىسىگە تاجاۋۇز قىلغانلىقتىن ئىبارەت مۇشۇ پېئلىي جىنايەتكە قارشى تۇرۇۋاتىمىز بىز. يەنى شەرقىي تۈركىستان جۇغراپىيەگە بېسىپ كىرگەندىن كېيىن خىتاي شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۈستىدىن جىنايەتلەرنى ئىشلەپ كەلدى، شەرقىي تۈركىستان خەلقىگە زۇلۇملارنى قىلىپ كەلدى. يەنى بىر مىللەتنىڭ ئىگىلىك ھوقۇقى، زېمىن پۈتۈنلۈكى، زېمىنى بولمىسا بولمايدىغان زېمىنى، ياشىسا ياشاش ئۈچۈن زېمىن لازىم ئەمەس. بۇ زېمىننى بېسىۋالدى خىتاي. بېسىۋېلىپ، ئېنىڭ يەر ئاستى، ئۈستى بايلىقىنىڭ ھەممىنىچۇ بۇلاپ ئېچىپ، كولىغا ئەچىرىپ كەتتى. ئېنىڭدىن تاشقىرى ئۇ بايلىقنىڭ، ئۇ تۇپراقنىڭ ئەسلى ساھىبىنىچۇ ئۆلتۈرۈۋېتىش ۋە يوق قىلىۋېتىشتىن ئىبارەت. بۈگۈن ئىنسانلىققا قارشى ۋە ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئات قويغان بۇ جىنايەتنى ئىشلەۋاتىدىغان خىتاي. ئەي خىتاي! سەن شەرقىي تۈركىستان خەلقىنى ئەنىڭ دوپپىسى بىلەن، ساقىلى بىلەن، تون سەللىسى بىلەن، ئۇزۇن كىيىمى بىلەن، چېچى بىلەن، ئۆيدىكى شۇ سۇپىسى بىلەن ھەپىلىشىۋاتىدۇ خىتاي ئەمدى ھازىر بۈگۈن. ئۇ نېڭگە پۇتلاشتى، نېڭگە سانجىلدى. كاساڭنى سىيلاپ قوپساڭلام، ئۇ يەردە ئۇيغۇر بىر قانداق قىلغان كۆرۈنۈۋاتامدۇ؟ ئەنىڭ ساقىلى بىر قانداق قىلدىمۇ يا كىيىمى بىر قانداق قىلدىمۇ يا ياغلىقى نېگە پۇتلاشتى؟ ئەمما تالىبانغا كەلسەك قانداق قىلدىڭ؟ ھېچ يېرى پۇتلاشمايدۇ. ھەممە يەر خوش يېقىپ قالدى، سېنىڭ ساقىلىڭ خوش يېقىپ قالدى، سەللىسىمۇ خوش يېقىپ قالدى، چادىر، ھەممە نەرسە خوش يېقىپ قالدى. نېمىڭگە خوش يېقىپ قالدى؟ ئىسسىق يەردە ئولتۇرۇپ قالدىڭمۇ يا تالىباننىڭ؟ ھە، خىتاي 31 مىليون دوللار ياردەم قىپتۇ، يەنى 200 مىليون كوي. ئە، خىتاي تېررورچىغا ياردەم بەرگەن بولمامسەن-دە؟ ما خىتاي نېمە دەيدۇ؟ شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنى شۇ تالىبانغا باغلاپ نېمە دېگەنتى؟ تېررورچى دېدى. تالىبان تېررورچى بولغانلىقى ئۈچۈن بۇنىڭ بىلەن بىللە ھەرىكەت قىلغانلار تېررورچى دېگەنتى خىتاي. ئەمدى تالىباننى قوللىدىڭ، تالىباننى ئېتىراپ قىلدىڭ. ئۇنداق بولسا بىزنىمۇ ئېتىراپ قىل. ئۇ دەيدۇ، شەرت قويۇۋاتىدۇ خىتاي. مېنىمۇ قوڭامغا تېپىپ قوغلاپ چىقارساڭ ئېتىراپ قىلىمەن دەيدۇ. ھە، ئۇ كۈنىمۇ كەپ قالدى جۇمۇ، ئەي خىتاي، ئەنسىرەپ قالما. ئۇ كۈنىمۇ كېلىدۇ. ئاي، تالىبان قوللانغان ئۇسۇلدىنمۇچۇ ياخشى، ئوبدان ئۇسۇلنى قوللىنىپ، بىز شەرقىي تۈركىستان سېنى ياشىماس قىلىۋېتىمىز. ئىنشائاللا. ئەمما بۇنىڭ ئۈچۈن ما ئولتۇرغانلار بۈگۈن ما روھىي جەھەتتىن ھازىر بولۇشىمىزنى شەرت قىلدى. جۇمۇ، ما قېرىنداشلار. ما ئولتۇرغانلارنىڭ رولى ئىنتايىن مۇھىم. تالىباننى خىتاي ئېتىراپ قىلغان تالىبان ئۆلىمادىن تەركىب تاپقان جۇمۇ بۇ يەردە. بۇنى تېررورىست، تېررورىست دەپ، بىزمۇ تېررورىست دەپ بېرەيلىك. خىتاي ۋاز كەچتى تېررورچىلىقتىن. ئۇنداق بولسا خىتاينى شۇ بىز قانداق قىلساق، قانداق مېتود، قانداق ئۇسۇلنىڭ ھەممىنى قوللىنىپ خىتاينى چىقىرىۋەتسەكچۇ، خىتاي بىزگىمۇ ياردەم بېرىدىكەن. بىزنىمۇچۇ دۆلەت دەپ ئېتىراپ قىلىدىكەن. مانا، ما شەكىلدە تونۇيسىلەر. ما تېررورچى دېگەن گەپتىن قورقمىساڭ بولدى. دۇنيامۇچۇ بۇنى قوبۇل قىلدى. ھە، بىزمۇچۇ، ئاي، تالىبان قوللانغان ئافغان خەلقى ئامېرىكىنى، سوۋېتلار ئىتتىپاقىنى قايسى ئۇسۇل، قايسى ۋاسىتە بىلەن، قانداق ئۇسۇلنى قوللىنىپ چىقىرىۋەتكەن بولسا، خىتايدىن ئىبارەت بۇ نىجىس دۈشمەننى، بۇ شەرەپسىزنى، بۇ ۋىجدانسىز، بۇ ئەخلاقسىز، بۇ نومۇسسىزنى بىز شۇ شەكىلدە قوغلاپ چىقارساق، بىرىنچى قېتىمچۇ خىتاي ئېتىراپ قىلىدىكەن جۇمۇ. دۇنيا نېمە دەيدۇ خىتاي؟ تالىباننى قوللاڭلار دەيدۇ. ئەمما تېررورچىلىقتا نېمە قىلىڭلار؟ مۇناسىۋىتىنى ئۈزسۇن دەيدۇ ئەمدى خىتاي. ئەي خىتاي، قايسى تېررورچىدا مۇناسىۋىتىنى ئۈزىدۇ؟ سەن تالىباننى تېررورچى دەپتىڭ، ئېنىڭ بىلەن مۇناسىۋىتىڭنى ئۈزمەمسەن-دە؟ سەن دەيسەنكى، خىتاي شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىدىن مۇناسىۋىتىڭنى ئۈز دېمەكچىسەن. تالىبان ئاشۇ يەردە بارلىق ئىشنى قىلدى، چىقىرىۋېتىش ئۈچۈن. تاجاۋۇزچى ئىشغالچىنى چىقىرىۋېتىش ئۈچۈن. بىز نېمە ئىش قىلدۇق؟ ئېنىق قوبۇل قىلدىڭ، ئەمما بىزچۇ ھېچقانداق ساڭا قارشىلىق بىلدۈرمەي تۇرۇۋاتىمىز. شۇنىڭغا رەغمەن قانداق قىلدىڭ؟ 10 مىليارد قىز-يىگىتلىرىمىزنى، ئالىم پەيلاسوپلىرىمىزنى، ئەدەبىيات سەنئەتكارلىرىمىزنى سولاپ ئۆلتۈردۈڭ، قىينىدىڭ، مەجبۇرىيچۇ ساختىپەزلىك بىلەن تولغان، ھىيلىگەرلىك بىلەن تولغان، يەنى ماۋزېدۇڭ، شى جىنپىڭ سەپسەتىسىنىچۇ مەجبۇرىي تېڭىۋاتىسەن. ھەي، سېنىڭ توغرا بولسا ئۆزلۈكىدىن ئۆزىمىز ئۆگىنەيلى. ما خىتاينىڭ شەرقىي تۈركىستانغا تالغان نەرسىنى ئۆگىنىشكە بولمايدۇ جۇمۇ، قوبۇل قىلىشقا بولمايدۇ. كىشىلەر بۈگۈن تۈركىيەدىن باشلاپ بارلىق دۆلەتلەر خىتاينىڭ تۇپرىقىنى بىزچۇ قانداق قىلىمىز؟ زېمىن پۈتۈنلۈكىنى قوغدايمىز دەۋاتىدۇ. بىز شەرقىي تۈركىستان تۇپرىقىنى خىتاينىڭ تۇپرىقى ئەمەس، خىتاينىڭ زېمىنى ئەمەس، خىتاينىڭ زېمىن پۈتۈنلۈك تەۋەسىگە كىرمەيدۇ دەپ، بۈگۈن خىتاينىڭچۇ مېنىڭ دېگەن گېپىگە قوشۇلماي، بۈگۈنچۇ تاغدا، باغدا، ئامېرىكىدا، تۈركىيەدە، سەئۇدى ئەرەبىستاندا، ئافغانىستاندا، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا سەرسان بولاپ تۇرۇۋاتىمىز. بۇنىڭ تۈپ مەنىسى خىتاينىڭ ئاتالمىش زېمىن پۈتۈنلۈكى دەۋاتقان نەرسىگە، يەنى شەرقىي تۈركىستان خىتاينىڭ تۇپرىقى دېگەن بۇ سەپسەتىگە قارشى تۇرۇپ ۋە بۇنىڭ بۇ سەپسەتىسىنى قوبۇل قىلمىغانلىقىمىز ئۈچۈن تۇرۇۋاتىمىز بۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ كۈرىشىمىزنىڭ تۈپ ماھىيىتى، تۈپ نېگىزى خىتاي بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدىكى قايسى شەكىلدە كۈرەش قىلىشاق قىلايلىكى زېمىن داۋاسى، يەنى تۇپراق داۋاسى. خىتاينىڭ شەرقىي تۈركىستان تۇپرىقىغا بېسىپ كىرىش جىنايىتىگە قارشى ئېلىپ بېرىۋاتقان كۈرىشىم ماۋۇ. مېنىڭ بۈگۈن، مېنىڭ مانداق ئادەم ئۇرۇق-تۇغقانلىرىم بار. ئەمما ئاتا-ئانامنى، ئۇرۇق-تۇغقانلىرىمنى بۈگۈن قويۇپ بېرىپ، ئەتە ئۆلۈپ قالسا، مەيلىمۇ؟ داۋا مەيلى قىلىۋېرىدۇ، شۇنداقمۇ؟ خىتاي بۈگۈن كامپىنى تاقاپ، بۇنىڭدىن كېيىن ھەر بىر ئائىلىنى، ھەر بىر يولنى، خالاردىن باشلاپ، يېتىپ باشلىغان ھەممە كامپىغا ئايلاندۇرۇۋەتمەكچى، جۇما؟ 5G بىلەن. ئۇ چاغدا ئاتا-ئانىمىزنى، ئوبدان ياشاۋاتىدۇ دەپ بۇ دەۋادىن ۋاز كېچىمىزمۇ؟ بىز خىتاينى شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىدىن قوغلاپ چىقارمىغۇچە شەرقىي تۈركىستان خەلقىگە ئارامچىلىق يوق. يا خىتاي ئاشۇنداق قىلىپ ئۆتتۈرۈپ تۈگىتىدۇ، ياكى ئۆزىگە ئوخشاش شۇ ساچقان يەيدىغان، ئىتنى يەيدىغان، مۈشۈكنى يەيدىغان، مايمۇننى يەيدىغان، ئېشەكنى يەيدىغان، توڭگۇزنى يەيدىغان، يىلان، چاياننى يەيدىغان مۇنداق مەخلۇققا ئايلاندۇرۇۋېتىپ، يا تۇپراقنى شۇ خىتاي تۇپرىقى دەيدىغان بولىدۇ. مۇشۇنداق خەۋپ ئاستىدا. يا مۇشۇنداق بولۇشقا رازى بولىمىز، يا بۇنىڭ قارشىلىق بىلدۈرۈپ شاھادەت بىلەن دۇنيادىن كېتىشتىن ئىبارەت ئۇلۇغۋارچۇ ئىككى تاللاش تۇرۇۋاتىدۇ بىزگە. بۇ تاللاشتا ئۆلۈم ئالدىمىزدا بار. ئۆلۈپ كەتمەيمەن دەيدىغانلار ئالدىغىنى قىلىڭلار دەيدۇ. زادى بۇ يەردە ئۆلۈمدىن، تۇغۇلۇش دېگەن گەپ ئۆلۈم دېگەن گەپ. تۇغۇلۇش بىلەن ئۆلۈم ئارىلىقىدىكى ياشاشتا ئۆلۈمگە قانداق بېرىش؟ ئۆلۈمنىڭ ئالدىغا نېمە بىلەن بېرىش؟ دېگەن مەسىلىنى بۈگۈنچە ئوتتۇرىدا ھەل قىلىۋېلىپ، ئۆلۈمنىچۇ خىتاي بىلەن بولغان كۈرەشنىڭ، يەنى خىتاي ھەم كوممۇنىست دىنسىز، ھەم مۇشرىك، ھەم تاجاۋۇزچى، ھەم بۇلاڭچى، ھەم قاراقچى، ھەمچۇ باسقۇنچى، ھەم ئەخلاقسىز، ھەم ۋىجدانسىز، ھەم شەرەپسىز. يەنى خىتايدا ئەسكىلىككە دائىر بارلىق سۈپەتلەرنى توپلىساق، خىتاينىڭچۇ كىچىك كەپ قالىدۇ، بېشىغا كىيدۈرسەكمۇ. ئەزەل بىزەيلەن نېمە دەيدۇ دېسەك، 2015 چىققان. خىتاي دېگەن گەپ قۇرئاندا بارمىكىن دەيدۇ. مانداق كۆڭلى قارا، مانداق دەپ قويغانلىقى. خىتاي چىقارغان گەپ جۇما بار. قۇرئاندا بىر نەرسىنىڭ پېئلى سۈپىتىنى ئوتتۇرىدا قويدى. شۇ پېئلى سۈپەت كىم كىرىدىكەن، شۇنىڭغا تەئەللۇق قىلىدۇ. يا مۇئمىننىڭ سۈپىتى تېپىلىدۇ ئېنىڭدا، مۇئمىن دەپ ئاتىلىدۇ، قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئۆزى خىتاي بولسىمۇ. ياكى ئۇچۇ قانداق ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، كۇپۇرنىڭ، زۇلۇمنىڭ، ئىشغالنىڭ، بۇلاڭچىلىقنىڭچۇ شىركنىڭ سۈپىتى تېپىلىدۇ. ئېنىڭ پېئلى تېپىلىدۇ. شۇ شىرك يا كۇپۇرغا تەئەللۇق بولاۋېرىدۇ. خىتاي شۇ نەرسىنىڭ ھەممىسى بولغانلىقى ئۈچۈن، بىز شەرقىي تۈركىستانلىق بولغانلىقىمىز ئۈچۈن، بۇ قۇرئان، بۇ پەيغەمبەر قىيامەت كۈچى يەر شارىنىڭ ھەممە يەردە چۈشىدۇ. بىزگىچۇ خىتاي چۈشۈگۈلۈك شۇ. باشقىلارغا باشقىلار چۈشسە، بىزگىچۇ خىتاي چۈشۈۋاتىدۇ. خىتاي يۇرتىمىزنى بېسىۋالدى. خانىم-قىزلىرىمىزنى دەپسەندە قىلىۋاتىدۇ. ئالىملىرىنى ئۆلتۈرۈۋاتىدۇ، مال-مۈلكىمىزنى بۇلاپ چىقىپ بارىدۇ. مۇشۇنىڭ ھەممىسىنى قىلىۋاتىدۇ خىتاي. بىز شۇنىڭ ئۈچۈن خىتاي بىلەن ئېلىپ بارىدىغان كۈرەشنىڭ خاراكتېرىنى بېكىتىپ بولغاندىن كېيىن، شەرقىي تۈركىستان خەلقى ئىسلامغا كىرگىنى 1100 يىل بولدى. ئىسلام ئىدىيىسى، ئىسلام روھى، يەنى ۋەھىينىڭ يېتەكچىلىكىدە مېڭىپ، بىزچۇ شەرقىي تۈركىستاننىچۇ دۆلەتكە ئايلاندۇرىمىز دېمەكچى. يەنى خىتايغا قارشى تۇرۇشنى، دۆلىتىمىزنى قۇرۇشنى بىر ئىبادەتكە، يەنى نامازغا، روزىغا، زاكاتقا، ھەج قىلىشقا ئوخشاش مۇشۇنداق بىر ئىبادەتكە ئايلاندۇرۇشىمىز لازىم. بۇ قانداق چاغدا شۇنداق بولىدۇ دېسەڭلار، ۋەھىيگە ئۇيغۇن شەكىلدىچۇ خىتاي بىلەن ئېلىپ بارىدىغان كۈرەشنى شۇنىڭغا ئۇيغۇن شەكىلدە ئېلىپ ماڭساق، ئېنىڭدىنچۇ ئاندا ساۋابقا ئېرىشىمىز. خىتاينىڭ دەل قورقۇۋاتقان نەرسىسى مۇشۇ. ئەي خىتاي، 10 مىليونلارچە ئىنسان، مىليونلارچە ئىنساننى نېمىشقا سولىدىڭ؟ ئۇلار سېنى خىتاي دېدىمۇ؟ ياق. سېنىڭ بۇرنۇڭنى قاناتتىمۇ؟ ياق. سەددىچىن سېپىلىگە تاش ئاتتىمۇ؟ ياق. نېمە ئۈچۈن سولىدىڭ؟ تا مۇشۇ ۋاقىتقا قەدەر ھازىر خىتاي 5 يىلنىڭ مابەينىدە بۇنىڭچۇ خاراكتېرىنى بېكىتىپ، بىزگە جاۋاب بېرەلمەيۋاتىدۇ. ئۇ دەيدىكى، مېنىڭ كۈچۈم دەيدۇ. ئۇ كۈچ ئەمەس، كۈچ بىز. سېنى بۈگۈن دۇنيادا تىل چىقارماس قىلىۋاتقان نەرسە قورالما، ئاتوم بومبىسىما، دوللارما، ئالتۇن كۈمۈشما ئەمەس بۇ. بىزنىڭ ھەققانىي داۋايىمىز خىتاينى بۈگۈن ئاجىز ئورۇنغا چۈشۈرۈپ قويدى. خىتاي بۈگۈن قولىدا قورال يوق، ھېچ نەرسە يوق. بىزنىڭچۇ خانىم-قىزلىرىمىزنى، ئۇششاق بالىلىرىمىزنى، يىگىتلىرىمىزنى سولاش ئارقىلىق قەھرىمان بولالمىدى، كۈچلۈك بولالمىدى، كۈندىن-كۈنگە زەئىپلىشىۋاتىدۇ. كۈندىن-كۈنگە ئاجىزلىشىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ما مۆمىنلەر، ماۋۇ تاغانلا بىرىنچى قېتىم ئاللاغا قانداق ئىشەنگەن بولساق، ئاللانىڭ قىيامىتىگە قانداق ئىشەنگەن بولساق، سوراق كۈنىگە قانداق ئىشەنگەن بولساق، جەننەت ۋە دوزاخقا قانداق ئىشەنگەن بولساق، شەرقىي تۈركىستاننى قۇتۇلدۇرۇپ، خىتاينى قوغلاپ چىقىرىپ، شەرقىي تۈركىستان مۇستەقىل دۆلەت قۇرۇشىمىز، شۇنداق ئىشىنىشىمىز لازىم. نېمە بۇ يەردە؟ ئاللا تائالا دۇنيانى، يەر شارىنى خىتايدىن ئىبارەت پىس، نىجىس، ئىپلاس، ئەخلاقسىز، ۋىجدانسىز خىتاي ئۈچۈن ياراتتىمۇ دۇنيانى؟ دۇنيا ئۆزگىرىپ تۇر جۇما، قېرىنداشلار. ئاڭغۇچى، ئاباياتتىن دېدۇق يا، شەرقىي تۈركىستان خەلقى ھېچقانداق قىلمىدى. مۇش ھازىرمۇ چەت ئەلدە بىز ئوتتۇرىدا قويۇۋاتقان شوئارنى، مۇش پىكىرنى قوبۇل قىلىدىغانلار شۇ. مۇش پىكىر، مۇش ئادەمنىڭ ئىدىيىسى بار. مۇشۇنى چىقىرىۋېتىمىز ھەم دەپ كۈرەش قىلىۋاتىدۇ جۇما. قورالدا. بىز ئۇنداق، بىز قانداق قىلىشىمىز؟ بۇ ئىدىيەنى، بۇ روھنىچۇ جانلىق شەكىلدە ھەر بىر شەرقىي تۈركىستانلىق روھىي ھالىتىدە شۇ جانلاندۇرۇشى لازىم. بۇ ئىرادىنى تۇرغۇزۇشى لازىم. ئۇ ئىرادە نېمە؟ شەرقىي تۈركىستان مېنىڭ تۇپرىقىم. خىتاي بۇ يەردە ئىشغالچى، بۇلاڭچى، قاراقچى. شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىدە ياشاش ھەققى يوق. بۇنى ئاللانىڭ ئىزنى ياردىمى بىلەن قانداق ئۇسۇل بولسا قوللىنىپ، بىزچۇ شەرقىي تۈركىستاننى قوغلاپ چىقىرىمىز خىتاينى دېگەن بۇ ئىرادىنى يارىتىشىمىز، تىكلىشىمىز ۋە بەرپا قىلىشىمىز لازىم. شۇنىڭ بىلەن بىرگە، ئافغان خەلقىنىڭ ھارماس، تالماس، جەڭگىۋار روھىنىچۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭچۇ ئىش ھەرىكىتىگە ئايلاندۇرۇشىمىز لازىم. ئۇلار جىھادنى، يەنى دۈشمەنگە قارشى كۈرەشنى، قوراللىق كۈرەشنى دېھقانچىلىق ۋە چارۋىچىلىققا ئوخشاش كۈندىلىك ھاياتىغا ئايلاندۇرۇۋالدى. جىھادنى، ئاي ناماز، ئاي جىھاد يولدا كېتىپ بېرىپ، ھەممەيلەن سەللىسىنى ئېلىپلا شۇ ئاندا تەتىل ناماز ئوقۇيدۇ. يەنە قورالنى كۆتۈرۈپ جىھادقا ماڭىدۇ. ئاش ناماز، روزا بىلەن ئوخشاش ھالەتكە كەلتۈرۈپ قويدى مانا جىھادنى. شۇنىڭ بىلەن غەلىبە قىلدى. ئەمما بىز كەلسەكچۇ، دىندىن تېخى ۋەتەننى ھارىۋەتكەن. ۋەتەنپەرۋەر دەپ ئۆزىنى ئاتىۋالغان مەخلۇق قىلار تېخى. ئۇ دىننى ھارىۋېتىگلىك تېخى ھالا ئۇخلاپ قوپاپ ئولتۇرۇۋاتىمىز. بۇ دىننى شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىنىڭچۇ باش موتورىغا، ئاكتورىغا، باش ھەرىكەتچانچۇ ماشىنىسىغا ئايلاندۇرۇشىمىز لازىم، قېرىنداشلار. مۇشۇنداق بولغان چاغدا خىتاي قانداق قىلىدۇ؟ تېررورىست دېگەن گەپنى مەن شەرقىي تۈركىستان دەيدۇ. شىنجاڭ دېگەن گەپنى ئۇنتۇرۇۋېتىمىز ئەنە. خىتاي ئۇ چاغچۇ يالاڭ ئاياق قېچىپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ ئارىلىققىچە بىز جانلىق بىر سىياسىي روھ، سىياسىي ئىدىيە، بىر سىياسىي ئىرادىنى ھازىرلاپ تۇرساق، ئاللا تائالا چوقۇم بىر چىقىش يولى بەرگەن كۈنى بۇ ئىدىيە بىزگىچۇ شۇ زامان نېمىنى ئېھتىياج قىلسا شۇنى قولىمىزغا ئېلىپ، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگە قارشى تۇرىدىغان پېئلىي بىرچۇ ئىبادەتكە ئاتلىنالايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.